السلام عليكم ورحمة الله تعالى وبركاته أبنائي تلاميذ مستوى بكالوريا، نواصل سلسلة تمارين الامتحان الوطني للدورة العادية 2017 مسلك علوم فيزيائية. كنا قد قمنا بإنجاز استرداد المعارف للمرة السابقة، والآن نواصل تمرين رقم 4. دونك ليكزي افون دو كومونسي بيان سور il faut faire la prière sur notre prophète. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه ومن تبعه بإحسان إلى يوم الدين. بون ليكزيرسيس نيميرو 4 دي لو دوكيمون سي دوسو ريبريزونت لا شين ريسبيراتوار. دونك هاد الوثيقة تبين لنا السلسلة التنفسية. داكور؟ بيان سور افيك سي زيليمون. دونك لا كيستيون دي nommez chacune des structures désignées par les numéros 1, 2 et 3. Donc, j'ai coloré les numéros 1, 2 et 3. 1, 2 et 3. Et les réactions désignées par les lettres ABC. Tafa'oulat, yani al-marmouza, B, A, B et C. D'accord? Alors, nommez chacune des structures désignées. Donc, 1, c'est quoi? Regardez ici, 1. Bien sûr, un c'est al-richa al-dakhili. Hada richa dakhili al-mitochondrie. D'accord? Ou en langue arabe. Donc, essayez de kitabat al-jawab. Donc, un c'est la membrane. La membrane interne de la mitochondrie. Donc, le langue arabe, al-richa al-dakhili li al-mitochondrie. Fahm? Donc, je passe à 2. Donc, regardez ici. 2, c'est quoi? Voici 2. Donc, c'est une structure qui existe dans la membrane interne. Had 2, hadi bloga al-arabiya hiya kurat dat shimrah, bloga al-faransiya ce sont des sphères pédonculées ou la ATP synthase. D'accord? Alors, j'écris donc 2 c'est sphères pédonculées. Pédonculées. Bloga al-arabiya kurat dat shimrah. Bon. Donc, je passe à 3. 3, c'est quoi? Donc, regardez ces structures, il y en a plusieurs. Donc, les binyat hado, bien sûr, huma nawaqil li al-protonat. Bloga al-faransiya, ce sont des transporteurs des protons. Had les protons huma H+. Donc, had H+, ma yemkinch ifout mchi blasa okhra bach yemchi lna l'hayiz سميتو البي غشائي. دونك ضروري يمرنا غير مع هاد الطرق، مع هاد لي شومان هادو، مع هاد النواقل. داكور؟ الوغ كيسكو جو مي؟ دونك 3 سو سون دي ترونسبورتور دي بروتون اش بلس. داكور؟ الوغ اللغة العربية نواقل البروتونات. Ça fait. Bon, je passe. Donc, il nous reste les réactions tafa'oulat A, B et C. Bon, regardez ici. Pour A, on a ici NAD H, H+, katatayna NAD+. D'accord? On dit FAD H2, katatayna FAD. Donc, on sait qu'on a l'air de la nature de la nature de H. D'accord? هنا ما كاينش الاش، دونك هذه كنسميها اوكسيداسيون، مي كتوقع لي بحال هكا اوكسيداسيون، العكس ديالها ريدكسيون. دونك هنا اكسدت النواقل، هادو هاد نواقل البروتونات هادو كنسمي كنقولوا لهم الاكسده، كتوقع لهم الاكسده. مفهوم؟ دونك هنا عندي جيكري ا سي اوكسيداسيون des transporteurs des protons. هنا كنزيدو حتى les électrons، j'ai oublié.
دونك دي ترونسبورتور دي بروتون هيدروجين بيان سور. دونك ا كتوقع لهم هنايا اكس هذا مفهوم ici. دونك قلنا ici دو موليكول دو او بيان دو اتوم دوكسيجين مع لي بروتون كيعطينا ال H2O. دونك هنا كتوقع لنا بيان سور ريدكسيون ريدكسيون دو لاتوم d'oxygène. D'accord? Alors j'écris donc B réduction irtizel réduction c'est pas bien de O2. D'accord? La voiture on a oxydation ou une réduction. Bon, on a ici ADP plus PI. دونك لادينوزين دي فوسفات زائد واحد الفوسفات واحد الفوسفور لي عضوي بي اي او غير عضوي ان اورغانيك كيعطيني لا تي بي. دونك هنا واش عندنا فوسفوريلاسيون دو لا تي بي. داكور هاد العمليه هاد التفاعل هذا كنسميه فوسفوريلاسيون نسبه الى الفوسفور فوسفوريلاسيون دو لا تي بي. دونك جيكري سي je crois avec Y de l'ATP. Bah, je t'en ai bien sûr l'ATP. D'accord? Donc, هذا هما التفاعلات الموجودة في الغشاء الداخلي في السلسلة التنفسية. D'accord? Alors, je passe à l'autre exercice. Raisonnement scientifique et communication écrite et graphique. Donc l'exercice 1. Il existe deux lignées de la caille japonaise. Donc il y a la caille japonaise. Donc lignée à plumage tacheté. Noir brun. Et lignée à plumage tacheté rouge jaune. دونك عندنا دو ليني سلالتين عندي نوار برون وعندي روج جون. Pour déterminer la cause de la différence de couleur du plumage chez la caille japonaise, des études ont été menées sur deux allèles du gène MC1R, un allèle normal codant la synthèse des pigments de mélanine responsable du plumage tacheté noir brun et un allèle muté codant la synthèse des pigments de la phéomélanine responsable du plumage tacheté rouge jaune. Donc, je vais vous dire que les différences de la couleur de la couleur des études. Le cas où il y a un cas de la couleur, c'est que le cas de la couleur, c'est que le cas de la pigment de mélanine responsable du plumage tacheté, c'est que le cas de la couleur البني يعني الطبيعي العادي لالين نورمال. ولقى واحد لالين اخر هو اللي مسؤول على اللون او على الصفه الطافره ميتي اللي عطاتنا بيان سور لا كولور روج جون. دونك هاد روج جون هي اللي راها ميتي هي اللي ماشي طبيعيه يعني هي اللي تبدلت مفهوم ماشي سوفاج. سوفاج واش هي من يكون عندك نوار بغا ولكن من تلقاه روج جون دونك هذا وقعت له طفره صايي. دونك لو دوكيمون ان بريزونت اون بارتي دو برين نون ترانسكري. هذه نون ترانسكري راه مهمه بزاف دونك غير المنسوخ مفهوم. لو دوكيمون ان بريزونت اون بارتي دو برين نون ترانسكري دو لالين نورمال. لالين نورمال قلنا اللي هو نوار برين شي لا كاي جابونيز. دونك نيميرو دي تريبلي هما هادو هما لي تريبلي ثلاثيات. سيكونس دي نوكليوتيد هما هادو داكور. دونك لا كيسيون دي اون اوتيليزون لو طابلو دو كود جينيتيك دوكيمون 2 دوني لو بران دا ار ان ميساجي اي لا سيكونس لاسيد امينيك كوريسبوندون ا لا بارتي دو لالير كودون لا سينتيز دي بيغمون دو ميلانين دو تريبلي 225 او تريبلي 234. دونك غادي نستعنو بواحد الجدول راهم عاطينه هنا باش غادي نعطيو لا ار ان ميساجي ونعطيو لا سيكونس نتاع لي زاسيد امينين نتاع دوك الاحماض الامينيه المناسبه لهاد لي نيكليوتيد داكو من 225 بلو تريبلي 225 حتى ل 234
وحنا رحنا قلنا باللي لو بغا الي نون ترانسكري داكور. الوغ فوسي دونك جو فو مونتر لو تابلو. دونك فوسي لو تابلو ها هو لو دوكيمون 2 داكور. عندنا هادوك لي تريبلي دوك لي نيكليوتيد ها هما لي اسيد اميني كوريسبوندون. دونك الوغ on commence à répondre à la question 1 en utilisant le tableau du code génétique document 2 donner le brin d'ARN messager de la séquence d'acide et la séquence d'acide aminé de triplé 225 au triplé 234. Donc j'écrivais de l'ouïe donc on a ici maintenant on a G donc on a l'exercice numéro 1, on a C, A, G, et on a C, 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 A, C, C, ou A, T, C, ou T, A, C, ou C, G, C, ou, bon, je l'écris ici, A, C, نتمنى المسائل تكون باينه. دونك ا سي دونك سي جي سي ا سي سي ا جي سي اي ا جي ا جي سي ا جي سي جوج مرات وعندنا سي تي جي او ا اكسيتيرا داكور. دونك هاد لي تريبلي عندنا هنا 225 وهنا 226 وهنا 227 وهنا 228 229 230 231 232 233 et 234. D'accord? 234. Ça y est, c'est comme ça. Alors, il nous demande de donner le brin d'ARN messager. C'est pas un brin transcrit. Donc, un brin non transcrit. Donc, nous jamais les nucléotides les canines. Donc, le T n'existe pas dans l'ARN messager. Donc, donc A, U, C. وهذه غادي تولي لي بون ا بيان سور نا ايسي U A C اي ايسي C U G دونك ري هادو ها هما داكور. ولكن لو كان كانوا قالوا لنا بلي هاد لو بران ترانسكري غادي نديرو كاملين النسخ نتاع لو بران كامل نتاع هاد لا سيكونس كامله. D'accord. Maintenant, on va donner les acides aminés correspondants. Donc, radin mchiou bdiou b CAG. Alors, CAG. Donc, daymen jin nchouf hna C, kouna C, AG. Faraha C, le voici, C, hal A. Donc, C, A, radin mchiou hna. Donc, CAG haya, c'est la glunine, GLN. Donc, je mets ici. Donc, hna. حقيقة خصني نعاود نكتب دونك جي نكتبوها بلون آخر جي ال ان نمشيو سي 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 دونك سي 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 فواسي سي وهيا سي غادي نجيو هنا سي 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 برو دونك بي ار او دونك جو مي بي ار او داكور. نمشيو ل ا سي سي دائما تبقوا نفس الطريقة A C هاي ها A C C C T R T H R دونك جيكري T H R T H R نمشيو ل A U C ضروري هذا غادي نشوفو هنا A U C دونك A U غادي نشوفو A U C هنا واش هي A U C C I L E دونك جو مي I اي ال خصني نعاود لهذا الشيء
هي بنفس الطريقه اللي درناها باش خدمنا الوالا، راني حاولت نعاود لهم هنا باش يبان لكم المسائل تبان مزيان. دونك هادو هما دوك النيكليوتيدات، دونك هادو هما الاحماض الامينيه المناسبه. دائما كنمشي للجدول كنشوف ديك النيكليوتيد الاول ونشوف مع الزوج، وغادي نلقى بيان سور لاسيد امينيك كوريسبوند. المهم هادو هما كاملين الاحماض الامينيه. داكو الو جو باس ا لوتر كيسيون. دونك اون ميوتاسيون par délétion. Donc, il y a une tafra, mais tafra est بواسطة ضياع délétion de plusieurs nucléotides. يعني ما عندناش غير نيكليوتيد واحد اللي مشى، ولكن plusieurs nucléotides au niveau du gène MC1R conduit à l'apparition d'un allèle mutant. Donc, هذاك الضياع نتاع دوك النيكليوتيدات واش النتيجة ديالو واش حتى هي l'apparition d'horror واحد الحليل طافر contrôlant la synthèse du pigment phéomélanine. هو اللي كان المسؤول نتاع داك الصبغه نتاع الفيوميلالين اللي عطاتنا هذاك اللون، قلنا داك اللون جون روج جون. مفهوم؟ دونك لو دوكيمون 3 montre une partie du brin non transcrit غير منسوخ de l'allèle mutant. هذا l'allèle mutant طافر et la séquence des acides aminés lui correspondant. حتى هنا راه عندنا non transcrit. داكور عندي نيمو باردون دي تريبلي هما هادو من 225 حتى 232. سيكونس دي نيكليوتيد هما هادو، لا سيكونس دي اسيد اميني هما هادو. داكور الوغ قال لك سيدي دوك ديتيرميني لومبلاسمون اي لو نومبر دي نيكليوتيد بيردو بار ديليسيون كي هي لوريجين دو لاباريسيون دو لالين ميتون بوي مونتري لا ريلاسيون كاركتير جين. دونك هاد الجواب هذا باش غادي نعرفو غادي نحط بعدا اولا هذيك لا سيكونس اللي كانت عندي الاولى العاديه المسؤوله على الصبغه العاديه، نحطها قدامي ونزيد نحط هذا، وغادي يبانوا لنا شكون هما لي نيكليوتيد باردون اللي ضاعوا لنا اللي مشاو بار ديليسيون. صافي دونك غادي نحاول دونك باش نجاوبوا على هذا السؤال. هاني حطيت النيكليوتيدات نتاع الحليل العادي هما هادو، وعندنا الحليل طافير ميتون هما هادو. دونك عندنا قلنا عندنا طفرة ضايع، قلنا ميتاسيون باغ ديليسيون دو بليزيوغ نيكليوتيد. حنا غادي نشوفو هاد لي نيكليوتيد اللي ضاعو لنا اللي مشاو، دونك غادي نقارن العادي مع هاد الطافير ونشوفو شكون هي اللي مشات لنا. بون سي جو كومونس باغ ايسي، مثلا عندي سي اج جي سي اج جي، دونك هادي بقات هي هي 226 CCC CCC ACC ACC. داكور دونك من هنا لهنا راه مسائل عاديه ما كان حتى شي تغيير. دونك غادي نبداو من 228 قلنا ATC وعندنا GCA TAC GCC CGC. دونك هنا عندنا بليزيوغ نيكليوتيد اللي راهم مبدلين. دونك مين يكون عندي بليزيوغ نيكليوتيد كي سون كي نو سون با لي ميم بحال هذاك اللي يكون عندي عادي، دونك دائما بيان سور هما راهم ذكروها لنا، ولكن غير باش دائما تكون في بالنا انها ما عند ما يمكنش تكون طفره استبدال. لحقاش طفره استبدال كتكون يلاه واحد جوج، ولكن باش يكونوا عندنا بليزيوغ هنا راح نلاحظوا بليزيوغ بزاف اللي مبدلين. دونك هنا غادي بيان سور راه عندنا طفره ضايع، غادي نشوفوا شكون اللي ضاع لنا. دونك الى جينا ل تي سي ما كايناش هنا، تي ا سي ما كايناش هنا، سي جي سي. دونك لاحظوا معايا، دونك ايسي قلنا ا تي سي ما كايناش يعني ضاعت، تي ا سي حتى هي ما كايناش ضاعت، دونك هادي حتى هي ضاعت ما كايناش. دونك الى جيت هنا دونك مشاو هادو غادي بيان سور الى ضاعوا هادو هادو غادي يجيو في بلاصتهم. داكو غادي نجي نشوف جي سي ا، ها جي سي ا درك هي اللي جات لنا هنا، هاد تريبلي هذا هو اللي جا لنا في هاد البلاصه نتاع 228. داكو جي سي ا ها هي، دونك من موراها واش تبقى لنا؟ تبقى لنا سي سي ا، ها سي سي ا دونك سي سي ا ها هي درناها، تبقى لنا جي سي جي سي ا ها هي ها جي سي ا، وتبقى لنا جي سي سي ها جي سي سي، وتبقى تي جي ا ها تي جي ا. دونك النيكليوتيدات اللي مشاو لنا هما هادو. داكور الوغ جيكري دونك لي نيكليوتيد
perdu, sans bien sûr ATC, TAC, EC. هاد هما لي نوكليوتيد، يعني لي تريبليت 228 و 229 وشوية من 230، واحد نوكليوتيد من 230، دونك هادو هما لي نوكليوتيد بيردو. داكوغ؟ ألوغ ديتيرميني لومبلاسمون و لو نومبر دو نوكليوتيد بيردو باغ دي ليسون، نحسبوهم شحال عندنا من نوكليوتيد، عندنا 1 2 3 4 5 6 7، دونك عندنا دونك لي نوكليوتيد بيردو 100. Donc, ils sont de nombre 7 nucléotides. D'accord? Alors, déterminer l'emplacement et le nombre de nucléotides perdus par délétion, qui est l'origine de l'apparition de la lémiton, puis montrer la relation caractère